Hatin pêşmergê me şal û şapik li bejna wan Ew ên partîzanên me çek û rext li milên wan. Wa hatin pêşmergê me şal û şapik li bejna wan Ew ên roniya çavê me gulê sor bidin dest wan. Ji mêj dalbenda wan e çavê me li rêça wan e Ji mêj dalbenda wan e çavê me li. بۆمان دەرکەوت کە زۆرێک لەوانەی دەسەڵاتدارن ئیمڕۆ لە بەغدا نەک هەموویان بەڵام زۆریان تەنها دەموچاویان گۆڕاوە ئەگینا هەڵگری هەمان عەقڵیەتی ئەنفال و کۆمەڵکوژیەکان. بۆ سەربەخۆیی هەموو فیداکارییەک ئاسانە. بێنەمە ڕفراندۆمێ تەجیل کەن چو بەدیلاش نەدەن و کامە با دێت هەنگو کا ئەو ئیدعا هەنگو مافێ مروڤا کا ئەو ئیدعا هەنگو حقوقێ ئینسانە کا ئەو ئیدعاتێت هەنگو دیموکراسی کا مە تەسەور کرد دێ پاداشتێ گەلێ کوردستانێ نەتیجێ خوینا ڤە هەمە شەهیدا و ئوستوڕا داعشا پێشمەرگا تێکشکان دێن بێژن گەلی کوردستانێ حەقێ وەیە مادەم ئەو معارزێ بکەن ئەمیش هندە حسابێ بۆ ڕەیا یەک بەشەرە ناکەن. ئەڤەیە برادەرێت مە ل بەغدا شەراکەتێ قەبوول ناکەن پشتی ڤە هەمە کارەساتێ بسە ڤە ملەتێ خەلکێ کوردستانێ دهاتەی پشتی ئەف هەمە شەهیدێت قەهرەمان. وەڵاهی پامیش خزمەتکاریە بووە قەبول ناکەین. خوشک و برایت بەرکەفتی مە دو ڕێکێ ل پێش یان دێ بندەستیە قەبول کەین یان دێ بەرەڤ سەرخوبوینێ چین. لێرە یەک شت بە خۆی خۆم بڵێم بە ئێوەش بڵێم من ئەو کەسە نیم خۆم شەرمەزاری میللەتی خۆم بکەم.